سلام تخاتلتنا الچانل كما يلخم أبزل لخم سلام انتعنا ناتمنقو نلو معالت دما كم تلمود ناي سوموناوي فوركس ماركت أناليسيس حيزة تماليس اللغو شير لايك سابسكرايب غيركم جميركم كسام مودة تغتكاتو لندما بأخبروت يعدمكم لازد مدل سومون بتيناي جيوبوليتكس ويدما بتفاندامنتال لحر جميرنا بزمس زلو عربي توم كلت حرام زناي عالمنا مالتيو ترامب كمون بوتين نتن نوح عمتات نعلمنا إيكونومون سقط زفتر كينات أم دم تاني مبصحب ألاسكا عربي على 15 قصرا حجم له سكابير أملاخي حجزهم مالتي السوق عبي ماركت دما عبي سلوا كفتري كدمي تناتهم ركب دما تي ماركت مصدر لسومون قال فولاتيليتي كنريالو نخلينا مالتي نزي أبقمتنا أتوه كمون نا أمريكا CPI وي كونسيومر برايس إندكس داتا زوصل لي مالتي قال ناشتو سكيدول علونا forexfactor.com أتينا تشيك نقبرم نخلينا اتزعبي نيوز جن إذن أيزون كلت أبوتاتنا مالتي so السوتي جيوبوليتكس أبوتون قالوا أب تكنيكال دمان تايم السلالة عبيرنا نرأي أب تكنيكال نحمتنا بزحلف سومون NFP نام فارم بيرول نيرنا مالتيو نام فارم بيرول نيجاتيف بممسو دما كم زريا زلنا عبي سيل اوف ناي دولار نري كانينا حج دما أبزن الرينيا برايس أزيو بلوس زخونة accumulation structure form جيرلنا له وحافشو دما 9 من تنت 4 هاي structures break out all the way كساب 9 تنت 9 تنين وبسحتو قلو كلوي كساب أبزي باي position كخيدي مالتيو دولار إندكس بنصارو دما 9 نت 9 دحر بريك جيرو دما كساب أبزناي مراد تقولو كلوي مالتي كساب 9 سلازي دي اكس واي أزيو بلوس زخونة ويدما أقداس زخونة ماركت ستراكتشر أقيمنا له مالتي سو دولار إندكس كم دياجرنا ماركت بمقبار كنكاتاتلو نغلينا مالتي كزلنا نريو أسد دما GBP USD جيو تحري كم تزبلنا يوناي NFP نيجاتيف بممسو اتي داون ترند زنورة ماركت كومبليتلي ريفرسال نرلنا مالتي ماركت ملو بملو ريفرس كوين اللان لبزي حج دما أبزي ناي داون ترند ناي نويح ناي 4 hour time frame داون ترند ماركت ستريت أواي ناو مسيلنا اللو مالتي سلازي انتاي كنسبينا اب GBP USD برايس بزخونة من قدي عادنا 34 حدن زي ستراكشر زي عند حربري جيرلنا ستريت اواي باي بوزيشن كرينا مالتنا زي بريك اوت اول ذا واي بنصارو دما عادنا تبي 34 زي ستراكشر زي عند حربري كوينا دما اول ذا واي ماركت ناو عادنا تبي 50 شوعتن نابزي انا مراد تقولو كله اي مالت سلازي بفلاي دما مستي داون ترند منو بمنو ريسبكت غير ودلز ماركت زي لذي حدنا 34 بريك نحجرنا there is high probability market sell off ناي مقاد مالتي so أزياب لستي ستابع زلاتنا GBP USD كزلنا نريو أسد دما يورو USD دما similar كمتي ناي GBP USD كوريا صنحنا في NFP معرف ندي aggressive لنت ماركت تعطي فتير للنبز نريو لنا مالتي حجدما ناي نويح معلتات accumulate بيرنا نز ماركت زي سلازي حدا نتبي 16 منتن نايزا structure زي break out all the way by position كرينا مالتي بنصارو دما حدا نتبي 16 نايزا structure زي break out دما all the way price نزي ناي NFP زنبرة balance زي كونه دلو structure ويدما mitigate زي كونه structure معروف في المقبار ماركت نابزنا المورات كله مال سلازي يورو USD دما أزيا بلستي سيت اب أبزيا تداليات لنا الله والتي كنزلنا الرئاسة يورو GBP GPY GJ دما أبزن دحرينا يوناي GBP GPY برايس دحرنا ينويح bullish trend ويدما bullish market أبزي كم زريا زلنا down trend formation لنا مالتي price tag at the same time دما tag
ሕጂ ድማ ናብዚ 199 ስትራክቸር ማርኬት መፂልና ኣሎ ስለዚ ካብዚ ብናይ ሃየር ታይም ፍሬም ሪጀክት እንድሕር ጌርና ማርኬት እዚ ዳውን ትረንድ ናይ ምምፃእ ተኽእሎ ክህልዎ እዩ ማለት እዩ በንፃሩ ድማ 199 ፕራይስ እንድሕር ብሬክ ጌርና 199 ማለት እዚ ስትራክቸር እንድሕር ብሬክ ጌርና ሃየር ታይም ፍሬም ስትሬት ኣወይ 2000 ኪስ ክትገብር እያ ማለት እዩ 2000 ክትበፅሕ እያ ስለዚ ካብዚ ድማ ባይ ፖዚሽን ክንሕዝ ንኽእል ኢና ኦቨርኦል ግን there is high probability bearish confirmation candle እንድሕር ፎርም ጌርና ማርኬት ሾርት ፖዚሽን ወይ ድማ ሴል ናይ ምኻድ ተኽእልኡ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣሰት USDGPY እውን ኣዝዩ ብሉፅ ዝኾነ ስትራክቸር እዩ ኣቑይምልና ዘሎ ስለዚ 147.9 ናይዚኣ ስትራክቸር እዚኣ ብሬክ ኣውት እንድሕር ኢና ኦል ደ ዌይ ክሳብ 150 ፕራይስ ክኸይድ ማለት እዩ በንፃሩ ድማ 146.8 ናይዚኣ ስትራክቸር እዚኣ ብሬክ ኣውት ድማ ኦል ደ ዌይ ሴል ፖዚሽን ክንርኢ ንኽእል ኢና ማለት እዩ ብካልእ መንገዲ ድማ ኣብዚ እንድሕር ኢናዮ ቢሪሽ ኮንፈርሜሽን ካንድል እንድሕር ሂባትና ኣብዚኣ ስቶፕ ሎስ ናህና ኣባብ ብምግባር ካብዚ ሴል ፖዚሽን ክንሕዝ ኢና ምክንያቱ ኦልሞስት ልዕሊ 100 ፒፕ ስለ ዘለና ኢን ቢትዊን ማለት እዩ ቅድሚ ብሬክ ኣውት ናይዚኣ ሪጀክሽን እንድሕር ረኺብና ሴል ፖዚሽን ክንኣቱ ንኽእል ኢና ኣዝያ ብልፅቲ ሰታብ እያ እዚኣ ድማ ኦኬ ቀፂልና ንሪኦ ጎልድ XAU ጎልድ ከምቲ ናይ ኩሎም ዓሰርተ ዝክሪኦም ዝፀናሕና እቲ ናይ NFP ዝነበረ ነቲ ናይ ዳውን ትረንድ ዝነበረ ሞመንተም ሙሉእ ብሙሉእ በዚኣ ናይ NFP ኣብዚ እንድሕር ኢናዮ ማርኬት ኮምፕሊትሊ ቡሊሽ ትረንድ ፎርም ጌርልና ኣሎ ማለት እዩ ሕጂ ድማ ማርኬት ኣብቲ መወዳእታ ሰዓታት ናይዚ ሰሙን እንድሕር ኢናዮ ፕራይስ ኣዝዮም ዓበይቲ ዝኾኑ ሪጀክሽንስ ዝኾነ ሞመንተም ዘይብሎም ኣብዚ ጀሚርና እንድሕር ኢናዮም ሉክ ዲስ rejection candles at the same time ድማ ኣብዚ ዘለው rejection candles ብክልተ ሳይድ lack of volume ወይ ድማ ናይ ቮሊዩም ሕስረት ንርኢ ኣለና ማለት እዩ ስለዚ hopefully ኣብ ድመፅ ዘሎ ሰሙን ዝፅበ ዘሎ ዝኣሰት እዚ ብፍላይ 3381 ናይዚኣ ብሬክ ኣውት እንድሕር ርኢና 3381 እዚ ማርኬት እዚ ትረንድ ከምኡውን ስትራክቸር ብሬክ ኣውት ኦል ደ ዌይ ድማ ሴል ኦፍ ክሳብ 3000 280 ኤሪያ ክሳብ ኣብዚ ሴል ኦፍ ናይ ምምፃእ ተኽእሎ ክህልዎ እዩ ማለት እዩ በንፃሩ ድማ 3403 እዚኣ ማለት እዩ ናይዚኣ ኤሪያ እዚኣ ብሬክ ኣውት እንድሕር ርኢና ሓድሽ ኒው ሃይ ናይ ምምስራት ተኽእሎ ዝለዓለ ኣለዎ ማለት እዩ ሓድሽ ኒው ሃይስ ናይ ምምስራት ተኽእሎ ክህልዎ እዩ ማለት እዩ 3403 ብሬክ ኣውት እንድሕር ርኢና ጃስት ለስ ባይት ስትሬት ኣዌይ ማርኬት ሓድሽ ኒው ሃይ ክሬት ክትገብር እያ ማለት እዩ በንፃሩ ድማ 3381 ነዚኣ ብሬክ እንድሕር ጌራታ ኦል ደ ዌይ ንታሕቲ ክትወርድ እያ ብፍላይ ድማ እቲ ናይ ጂኦ ፖለቲክስ ክንዛረበሉ ዝፀናሕና በዓል ጎልድ ኦይል ክሪፕቶ ዝኣመሰሉ ኣዝዩ ፀላዊ ዝኾነ ዜና እዩ ማለት እዩ እቲ ዝገብርዎ ስምምዕ ብፖዘቲቭ ክኸውን ይኽእል ብኔጋቲቭ ብፍላይ ድማ ብፖዘቲቭ እንድሕር ኣፅሞ ወይ ድማ ብኔጋቲቭ እንተዘይተረዳዲኦም ድማ እቲ ዝመፅእ ግብረ መልሲ እንታይ ክኸውን እዩ ዓለም ትፅበዮ ዘላ እያ ማለት እዩ እቲ ኣግሪመንት እንድሕር ዘይተፈራሪሞም ተሰሚዖም ክልቲኦም እንታይ ዓይነት ግብረ መልሲ ክህብ እዩ ስለዚ ኦይል ጎልድ ከምኡውን ካልኦት ክሪፕቶ ዝኣመሰሉ ኣዝዮም ፍላክቹዌት ናይ ምግባር ተኽእሎ ክህልዎም እዩ ብሓፈሻ ግን ጎልድ እዚአን ሕጂ ኣቑማትልና ዘላ ስትራክቸር ቨሪ ናይስ ቨሪ ቢዩቲፉል ዝኾነት ሰጣብያ ነዚአን ከይረኣና ድማ ዝኾነ ኣክሽን ኣይንውሰድ ፋይናል ንሪኦ BTC ቢትኮይን ድማ ድሕርቲ ናይ ዝሓለፈ ወርሒ ኦል ታይም ሃይ 123,000 ሓሪምዎ ዝነበረ ካብኡ ንድሕሪት ስትሬታዊ ማርኬት ቀስ ብቀስ ዳውን ትረንድ ንርኢ ኣለና ወይ ድማ ማርኬት ንታሕቲ ናይ ምኻድ ባህሪ ንሪእሉ ኣለና ማለት እዩ ስለዚ እንታይ ክንፅበይና ነዚ ዝመፅእ ዘሎ ሰሙን ፕራይስ ብዝኾነ መንገዲ 116,000 እንድሕር ብሬክ ገይሩ ሴል ፖዚሽን ክርኢና ክሳብ 112,000 ክትወርድ እያ ማለት እዩ ክሳብ ኣብዚኣ ክትሃርም እያ
بنصارو دما 117,600 نايزا ستراكشر زي عند حبري جيرا دما لتناي بقدامي all time high نعو ميتيجيت المقبار all the way up كخيدي مالك سلازي توم بيتكوين تريد تقبرو 117,600 برايس عند حبري جيرنا straight away stop loss below المقبار buy position all the way كسالاب زي كنحس نخلينا بنصارو دما 117,000 عند حبري جيرو all the way كسالاب زي مراد تقولو كل واي سلازي هون حنتي زبلت سيت اب نزي سومنيا مالتي سو انا سومن زي جي بي بي USD يورو USD جي بي بي جي بي واي USD جي بي واي جولد اند بيتكوين ازين the best زبلكون ወይ ድማ ብሉፃት سيت اب يدالين ዘለኹ ካብ ኩለን ሓደ ክልተ whatever ምስትናና ናይ ሪስክ ማኔጅመንት ስትራቴጂና ዝኸይድ ርኢና ተኸታቲልና ትሬድ ንግበር ነዛ ቪድዮ ድማ ላይክ ሼር ጌርና ንጀምራ ነታ ቻነል ንምዕባይ حاجزكم هيفلين النابلكو بخالق فيديو بخالق تحسو خصاب نراخب سسنايو هبزلنايو سلام يوردلنا تشاو